مزن وزیر شہباز شریف ءُ صدر مملکت آصف علی زرداری ءَ تیوگیں ملک ءَ ہور ءُ ہار ءِ جاور ءَ چہ بیوکیں جانی ءُ مالی تاوان ءِ سرا بژن درشان کتگ۔ مزن وزیر ءَ ہار ءُ جتائیں ویل ءَ بیران بیوکانی واستہ دعا کتگ ءُ کہول ءَ گوں اظہار تعزیت کتگ۔ کراچی ءِ دمگ لیاری تہا ماڑی کپگ ءِ مقدمہ دزگیر، سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ ہشت افسران ءِ آمید گس ءَ ضمانت منظور کتگ۔ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج چڑوبی آمید گس ءَ کیس ءِ سماعت بوتگ۔ آمید گس ءَ ایس بی سی ءِ ہشت افسران ءِ ضمانت منظور کنان ءَ ملزمان ءَ 10 لکھ کلدار ءِ مال مچلکہ جم کنگ ءِ حکم داتگ۔ توانائی ٹاسک فورس ءَ لین ءَ پد گیس ءِ پڑ ءَ ہم گردشی وام ءِ ہلاسی ءِ حتمی پلان جوڑ کتگ۔ بینک ءَ چہ وام زیرگ ءِ صورت ءَ صارفینانی سرا گیش بوجھ بیت۔ گیس سیکٹر ءَ 2800 ارب کلدار گردشی وام ءِ ہلاسی ءِ پلان ءِ سرا عمل درآمد بندات بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ترمیم ایکٹ ءِ ہلاپ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بیتگ۔ 2.5 ماہ ءِ دراجیں وقفہ ءَ پد کیس ءِ سماعت 18 ستمبر ءَ بیت۔ جسٹس انعام امین منہاس ءَ جولائی ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ درخواست ءِ سرا اولی سماعت بنکی دلائل داتگ انت۔ متنازعہ قانون ءِ ہلاپ پی if you J, اینکرز، اسلام آباد ہائی کورٹ جرنلسٹ ایسوسی ایشن درخواست درج کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سیف سٹی ءِ جتائیں دمگ ءِ تر ءُ تاب کتگ، ہور ءِ سبب ءَ ودی بیوکیں جاور ہال ءِ چار ءُ ٹپاس کتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ تر ءُ تاب ءِ نیام ءَ انتظامیہ، پولیس ءُ ریسکیو ادارہانی مردمانی کمک کنگ ءِ کڈنی داتگ۔ فیلڈ مارشل جنرل سید عاصم منیر ءَ چہ ملکی کاروباری شخصیات ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ ملکی معیشت ءِ درگت ءَ فیلڈ مارشل ءَ بریفنگ دیگ بیتگ۔ بنشون ءِ ردا پیسریگیں ادارکی بنجاہی وزیر گوہر اعجاز ءِ سروکی ءَ کاروباری شخصیات ءَ فیلڈ مارشل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گوہر اعجاز ءَ گوشتگ، گند ءُ نند ءَ فیلڈ مارشل جنرل عاصم منیر ءَ ملکی معیشت ءِ درگت ءَ بریف کنگ بوتگ۔ پاک فوج ءَ بابوسر ءُ شاہراہ قراقرم ءَ پھستگیں سیاحاں ریسکیو کنان ءَ محفوظیں جاہ ءَ سر کتگ۔ پاک فوج ءِ ٹیم اسکردو روڈ ءِ بحالی ءِ کار ءَ دزگٹ اَنت۔ فوج ءِ پائلٹس ءُ انجینئرنگ ٹیم ءِ کمک ءَ چہ ریسکیو آپریشن کنگ بیگ ءَ۔ اسکردو ءَ چہ ستپارہ ماؤنٹینئرنگ اسکول داں لینڈ سلائیڈنگ ءِ دمگ کلیئر قرار دیگ بوتگ۔ اسلام آباد ءَ سینیٹ ءَ صحافی ءُ میڈیا ورکر ءِ تحفظ ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ بنشون ءِ ردا ظاہر کنوکیں صحافی ءِ سرا دباؤ ءِ سرا سزا ءُ جرمانہ بیت۔ سینیٹر سلیم مانڈوی والا ءِ بل ءَ گوشگ بوتگ کہ اظہار رائے چہ مراد معلومات نشر کنگ ءُ شائع کنگ ءِ حق ہست۔ صحافیانی تحفظ ءِ کمیشن ءِ چیئرپرسن ہائی کورٹ ءِ جج یا جج ءِ اہلیت ایر کنوکیں مردم بیت۔ چیئرپرسن ءِ گورا قانون ءِ 5 سال ءِ پریکٹس ءِ تجربہ بہ بیت۔ واپڈا ءَ دریائے آبی ذخائر ءِ درگت ءَ رپورٹ شنگ کتگ۔ واپڈا ءِ رپورٹ ءِ ردا منگلا ڈیم ءِ آپ ءِ سطح 1 فٹ برز بوان ءَ 1191 فٹ داں سر بوتگ۔ منگلا ڈیم ءَ 1242 فٹ داں آپ ءِ گنجائش اِنت۔ تربیلا ڈیم ءِ آپ ءِ سطح 1530 فٹ برقرار اِنت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نواحی دمگ مارگٹ ڈگاری ءَ دوہرا کوش پوسٹ مارٹم رپورٹ دیما اتکگ۔ آئی ءِ ردا زالبول ہپت ءُ مردین ءَ نو تیر جنگ بوتگ۔ پوسٹ مارٹم کنوکیں پولیس سرجن عائشہ فیض ءِ گوشگ اِنت، غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگیں زالبول ءُ مردین ءِ قبر کشائی کنان ءَ پوسٹ مارٹم کنگ بوتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبول ءِ عمر 37 ءَ بگر 38 سال ءِ نزیک اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، ہائیر ایجوکیشن ءِ سرمایہ کاری دیمروی، مھکمی ءُ وشھالی ءِ بنیاد جوڑ بیت کنت۔ بولان university of medical and health sciences ءِ پنچمی سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ صوبہ ءِ درستیں پبلک یونیورسٹی ءَ شفافیت ءُ احتساب ءِ واستہ بیرونی آڈٹ لازمی قرار دیگ بوگ ءَ، جبکہ ہمک 6 ماہ پہ سینیٹ دیوان ءِ انعقاد ہم لازم بیت۔ کوئٹہ ءَ سی ٹی ڈی آپریشن کتگ، چرشی ءَ سئے ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ ءُ گولہ بارود ہم برآمد بوتگ۔ سی ٹی ڈی ربالکار ردا ملزمان چک مصور کاکڑ ءِ کوش ءَ ہوار سنگین مقدمات ءَ مطلوب بوتگاں۔ اے سیادی کالعدم تنظیم ءَ چہ بوتگ۔ آپریشن نیام ءَ یک دزگیر بوتگیں ملزم ہم کہ کم سن مصور کاکڑ ءِ کوش ءَ ہوار بوتگ، اے دگہ ساتھی نشاندہی ءِ واستہ آرگ بوتگ۔ کلات ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ دو مردم ٹپی، ہما کہ کلات ہسپتال ءَ طبی کمک ءَ پد گیش علاج ءِ واستہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ ٹپی ءِ پجار فیضان ءُ رئیس حذیفہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءِ گیشی کاروائی برجاہ اِنت۔ کوئٹہ ءَ ٹریفک سارجنٹ جاوید علی ڈیوٹی ءِ نیام ءَ ہارٹ اٹیک ءَ چہ بیران بوتگ۔ ترجمان کوئٹہ ٹریفک پولیس ءِ ربالکار ڈی ایس پی سیف اللہ درانی ءِ ردا سارجنٹ جاوید علی ڈیوٹی دیگ ءَ بوتگ کہ اے نیام ءَ آئی ءَ ہارٹ اٹیک بوتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ پنچ دگہ مردم بیران بوتگ۔ بشی ہورانی سبب ءَ تنیگت ءَ 221 بیرانی بوتگ۔ ہار ءِ سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بیتگ۔ تیوگیں ملک ءَ ہورانی سبب ءَ 592 مردم بیران۔